ناظرین کرام، تمام عشاقان رسول صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کوں ساݙی طرفوں ماہ میلاد النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ڈھیر ڈھیر مبارک ہووے۔ ساݙے مسلک دے امام، مجدد دین و ملت، الشاہ امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ فرمیندن، حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھوم، حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھوم، مثل فارس نجد کے قلعے گراتے جائیں گے۔ خاک ہو جائیں عدو جل کر مگر ہم تو رضا، دم میں جب تک دم ہے ذکر ان کا سناتے جائیں گے۔ امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، کفار مکہ امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام دا نام نامی، اسم گرامی محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم گھن تے سرکار دی شان اقدس دے اندر گستاخی کریندے ہن، بے ادبی کریندے ہن، سب و شتم کریندے ہن، مندے ڳالھیں کڈھیندے ہن، لعن طعن کریندے ہن۔ ہک چوڑھی عورت عورا بنت حرب نے اوں آکھے، تساں مندے محمد کوں کڈھیندے وے، انہاں دا ناں گھن تے، اے تاں مندے نہیں وے کڈھیندے، بلکہ انہاں دی تعظیم کریندے وے۔ محمد تاں اونکوں آکھیا ویندے جیندی بار بار تعریف کیتی ونڄے۔ لہذا تساں محمد نہ آکھیا کرو، مذمم آکھ تے سب و شتم کیتا کرو، لعن طعن کیتا کرو۔ حدیث مبارکہ سماعت فرماؤ، وعن ابی ہریرۃ قال قال رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، کہ اللہ رب العالمین نے امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام دے اسم گرامی کوں وی گستاخی کولوں کیویں محفوظ کر گھدے۔ مشکوٰۃ المصابیح دے اندر باب موجود ہے، باب اسماء النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم وصفاتہ۔ ہیں باب دے اندر حدیث پاک موجود ہے، وعن ابی ہریرۃ قال قال رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم۔ جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی ہن، فرمیندن، سرکار علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، الا تعجبون کیف یصرف اللہ عنی شتم قریش ولعنہم۔ کیا تساں تعجب نہیں وے کریندے کہ اللہ رب العالمین نے اساں کولوں قریش دے مندے ڳالھیں کوں، لعن طعن کوں کیویں دور کر چھوڑیے؟ یشتمون مذمما، او مندے ڳالھیں کڈھدن مذمم کوں، ویلعنون مذمما، لعن طعن مذمم کوں کریندن، وانا محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، اساں تاں محمد ہیسے۔ امام بخاری نے ایں حدیث پاک کوں روایت کیتے۔ یعنی سرکار علیہ الصلوٰۃ والسلام دے اسم گرامی کوں وی اللہ رب العالمین نے گستاخی کولوں محفوظ فرمائے۔ او بگاڑݨا چاہندے ہن ناں، لیکن اللہ رب العالمین نے اپݨے حبیب دے ناں کوں وی محفوظ فرما گھدے۔ اگر کوئی بندہ سرکار علیہ الصلوٰۃ والسلام دا اسم گرامی محمد گھن تے صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، آپ دا نام نامی گھن تے کوئی بے ادبی کرے، گستاخی کرے، او اپݨی زبان کولوں خود جھوٹا ہے، او خود کوڑا ہے۔ کیوں؟ محمد تاں ہوں کوں آکھیا ویندے جیڑھا بے عیب ہووے۔ جناب حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول، آپ فرمیندن، واحسن منک لم تر قط عینی، واجمل منک لم تلد النساء، خلقت مبرأ من کل عیب، یعنی محمد او ہے، فرمایا، جیڑھے بے عیب پیدا کیتے ڳن، کأنک قد خلقت کما تشاء۔ اس مبارکہ وچ مسلمانیں واسطے، اساں ساریں واسطے اصلاح ہک موجود ہے، ولا تنابزوا بالالقاب، کہ جیڑھے ناں ہن، ہناں کوں بگاڑ تے نہ سݙو۔ ڈھیر سارے مسلمان وچ ایسے حضرات وی موجود ہن، مثال دے طور تے کہیں دا ناں احمد ہے تاں ہوں کوں آمدو سݙ ݙیوݨا، درست طریقہ کائنی۔ عبدالشکور ہے تاں شکورا سݙ ݙیوݨا، یا عبدالجبار ہے، اونکوں جبارا سݙݨا۔ اس طرح دے ناں ڈھیر سارے گھدے ونڄ سڳدن کہ ناں خوبصورت ہے، ہوں ناں کوں بگاڑ تے لوگ سݙیندن۔ تاں اے ناں بگاڑ تے سݙݨا، اے کفار دا طریقہ تاں ہے، مسلمانیں دا طریقہ کائنی۔ اے پیغام عید میلاد النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا ایہو ہے۔ قرآن ساکوں آہدے، ولا تنابزوا بالالقاب، کہ اپݨے ناں جیڑھے بگاڑ تے کہیں کوں نہ سݙو۔ تے حدیث پاک وی ݙسیندی ہے کہ اللہ رب العالمین نے ناں بگاڑݨ کوں پسند نہیں فرمایا، بلکہ درست ناں سݙݨ کوں پسند کیتے۔